Yes, but I want to stress in some slide or two slide. Quality improvement opportunities and establishment priorities, team building and team formations, key performance indicator, even I will not touch it in a full key performance indicator. I will really stress into two slide because it's, there is, when you are making a performance improvement, you should have KPIs and data. And I think the data analysis already is covered by Nahla, Noha, and Nahla, and Dr. Mu'tasim. The performance improvement methods. What is on the CPHQ exams? The content outline components, as you know, the performance process improvement is, has 40 questions or 40 items during the exams. And that means it's more than 38% of performance improvements will be in the exams. And that means this is the bulky of question will become from performance improvement. I was under now preparation for the coming exams in December or March. They should be, this is today, inshallah, we will be concerning in that and how are the questions and how to be deal with answering these questions. It's very important to understanding what is the tips of the exams during it. And also, who is also taking this courses to understand the performance also will be, inshallah, covering during our lectures. اللي يتكلم فيه انه البرفورمانس امبروفمنت وتحسين الاداره حيكون له تقريبا اكثر من 40 سؤال من 125 سؤال يمثل 32% من الاسئله اللي راح تشوفها خلال الامتحان نفسه فنحتاج انه برضه نركز انه اكثر الاسئله راح تكون من هذا الشابتر محاضره اليوم ومحاضره يوم الثلاثاء القادم راح نغطي فيها جزئيه اللي هي النقاط اللي راح تكون يركز عليها بعض الامتحانات اكيد ان احنا ما راح نغطي البرفورمانس ان جنرال بس اكيد ان نغطي الحاجات المهمه اللي راح تفيد الممتحن وراح تفيد اللي يعمل في نفس او يعمل بالميدان نفسه من الانترناشونال جايد if you're looking for the number 3 performance and process improvement 40 items My lecture today will be identify the opportunities for improvement. Sure, we will go to the facilitate discussions about quality. I will not go in detail, but I told you in these two lectures. Second lecture will be covering the implementation and evaluations. When you are implementation, your initiatives or interventions, how to be monitoring and evaluate your gaining and your success. The level of exam content, there is a questions, mainly recall questions and some questions will be application and some questions related to analysis. And more of the questions will be an application. Recall question is very easy. One of the examples, if they said, was who's the inventors of the cause and effect diagrams? Sure, will be Ishikawa the answers. بعض الاسئله تكون هي من تعاريف او من مفاهيم عامه فتكون هي ريكول كويشنز فيكون لها تقريبا نصيب 23% من الامتحان راح يكون ريكول كويشنز برضو الابلكيشنز لها نصيب تقريبا اكثر وهي اللي راح نشوف خلال فتره اللي هو تطبيق البرفورمانس راح يكون بطيئة بشكل اكبر معناته 57% من اسئله الامتحان راح تكون كلها تطبيقات هذا اللي احنا دائما نقول في بعض المحاضرات والدورات اللي حضرناها وقدمناها لبعض الزملاء تعتمد دائما على الاكسبيرينس وعلى الامبلمنتيشن ذا تولز امبلمنتيشن ذا ميثودولوجي امبلمنتيشن اوف ديلي سنسس اوف كواليتي ان يور اورجنايزيشن اور اون يور ان يور ورك بليس فالناس اللي يشتغلوا على الكواليتي داخل منشاتهم الصحيه او مستشفياتهم ومراكزهم ف سهوله العبور من الامتحان راح يكون بشكل واضح ولكن الناس اللي ما طبقوها بشكل جيد راح يعانون من عمليه اللي هي اسئله الابلكيشنز فنحتاج انه برضه نركز على النقطه هذه انه فيها جزء كبير من عمليه التطبيق والابلكيشن
analysis تأخذ منا أكثر تقريبا يعتمد على الداتا. كيف الصوت اللي يسمع انه في، هل الصوت واضح؟ الصوت واضح ابو فهد، هناك تقطيع بسيط اعتقد بسبب الارسال، اذا تحاول تفكس الايشو هذه. اوكي اي ويل تراي ماي بيست. سوينا كل البرو اكتف بس ان شاء الله ما يصير شيء. طبعا احنا بس الجمهور هنا يرسلوا لنا على الاسئله، انا بقول لهم ان احنا قبل كل محاضره نعمل بروفا تكون كويسه، بس سبحان الله وقت البث يصير عندنا بعض التقطيع، فاحنا ويل تراي تو سولف ات. اني هاو الصوت واضح يعني التقطيع بسيط، بس لو تقرب شوي من النت يكون يعني افضل. انا احاول قدر الامكان، المكان اللي عندي يمكن افضل مكان في البيت انه ممكن أقدم فيه. النت كان يعني ممتاز عندي صراحة. يمكن الله يقويك. بالنسبة بس حاب أقول الجمهور معنا 1000 شخص تقريبا أونلاين، فنحييهم جميعا. نتشرف فيهم طال عمرك. الله يوفقك. بخصوص موضوع طبعا الريسورسز أعتقد تكلموا عليها زملائي كثير، يمكن تكلم عليها. منها الكيو سوليوشنز، وبرضه انا اضفت عليها موضوع بعض السي بي تي بريفيو كورسز اونلاين او كلاس رومز، والجينيت براون هيلث كير كواليتي هاند بوك، والبراكتس اكزام ثرو ذا ويب سايت، او اني اكزام يو كان ميك مور ترايل اباوت ات. فعمليه انه ريفرنس، انا من الناس اللي يفضل انك تقرا بعدين تدخل اذا كان عندك تحضير اذا كورسز او كذا، وبعدين حاول ترتب نفسك للامتحان. فالناس اللي عندهم انترست انه يدخلون الامتحان يعني من الافضل ان يقرون اول، خاصه كيو سوليوشن. انا من الناس طبعا جينيت براون هو الريفرنس، ومن الناس يعني اللي عاشق اني اتابع اقرا فيه كثير، خاصه في عمليه الديلي ووك. ولكن كيو سوليوشن بما انه مو كتابهم فهو برضه يعطيك اكثر من جزئيه كبيره في. بالنسبة لليوم راح نركز على موضوع البرفورمانس امبروفمنت، وراح ندخل على الكواليتي امبروفمنت اوبورتونيتيز اند استابليشينج بريوريتيز. البرفورمانس امبروفمنت از ا ميثود فور انالايزينج ذا برفورمانس بروبلم اند سيت اب ا سيستم تو انشور ذا جود برفورمانس. هي تعريف بسيط بس للموضوع، انه هو تحليل مشكلة عندك في ادائك، وتحاول انك انت يعني تعمل لها سيت اب او تحاول انها تحسنها عشان انت تؤدي الجود بيرفورمانس. دائما الجود بيرفورمانس بيست اون ذا اوت كمز اور ريزلت بيست اون ذا اند ذا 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 كاستمر هو از ريسيف يور سيرفيسز اند هي ويل تيل يو يو ار جود اور نوت اور بيست اون داتا وات يو ار كولكتد in case if you are measuring some process or structures. فاحنا نتأكد ان الموضوع انه هي عملية تحليل مشكلة في الأداء الموجودة، ونحاول نحسنها عشان نقدم أداء جيد. The performance improvement use a systematic methodology and tool to find a root cause performance problem, then implement the plan to correct this problem. هي المهم في الموضوع هذا انه احنا اذا تكلمنا عن performance improvement related to quality concepts related to anything, we will try to make a systemic methodology. When we are talking about systemic methodology, we are talking about how to identify the area of improvement, how to identify the problem in your performance, and from identification, going to the root cause analysis, going to the looking for your current situation, going to the desired outcomes, what you want, and how to select the interventions, and how to be implemented by doing a plan, and how to do piloting, and after that how to maintain your success and when you reach your goals. This is the systematic methodology. Not only by chance we trying to do any things and we saw, wow, we did an improvement. No, systematic methodology is required, and this is based on in a trial and based on evidence practice. Doing in many practices in many companies.
performance improvement priorities when you are trying to choose or select any project in your organization, it should be aligned with your organization's strategic priorities and missions. أول شيء قبل ما تبدأ إذا اخترت أي مشروع تحسين أو أنك تتحسن المهم في الموضوع لابد أن يكون يعني هي متفق أو متسق مع موضوع الاستراتيجية. الاستراتيجية معناتها راح نتكلم على موضوع الفيجن، ولازم يكون برضه هو متسق مع الرسالة اللي تؤديها المنشأة أو المكان. فهذا راح يكون هو الفيرست بريوريتيز. يعني لا يمكن أن يشتغل على مشروع لا يخدم توجهي أو لا يخدم الرؤية ولا يخدم الرسالة اللي أنا أقدمها. فهذه إذا جت في الامتحان أو شفت لها أي خيار آخر لابد أن يكون first priority it's aligned with my strategic priorities and missions. برضو align مع my vision والmission. لا أتكلم عن goals معناته أتكلم عن الرؤية المستقبلية لهذه المؤسسة أو المنشأة. السكند بريوريتي يتكلم عن موضوع اللي هو إنه الكرايتيريا of selection based on what based on the considering risk for and volume safety cost problem role. وهذه أحد المعايير في سباحي في الكواليتي related to quality program is dependent of selection performance على موضوع الفوليوم السيفتي الكوست اند ريسك. لازم يكون هناك يعني approve standards of يعني approve standards criteria for selection of performance. يعني بعض المستشفيات يعني ممكن أغلب المنشآت بيضعونهم selected criteria تبدأ فيها من بداية اختيار المشروع موافقة لجنة الجودة وسلامة المرضى أو موافقة مثلا المجلس التنفيذي أو موافقة المجلس الإدارة على هذا المشروع. فيكون هو مو اختير بطريقة عشوائية، هو اختير بطريقة بناء على كرايتيريا يعني ومنهجية واضحة داخل المشروع. يعني عملية المفاضلة should be based on the qualitative and the quantitative data. This is very important too. يعني ما يمكن إحنا نحسن إذا ما كان عندنا بيانات واضحة سواء نوعية أو تكون ب quantitative. وأعتقد إنه تكلم فيها اللي هو الدكتور معتصم في عملية ال حينما يعني قام يشرح عملية الكوانتيتيف والكواليتيف. يعني أذكر المثال اللي ذكر الدكتور معتصم هو مثال موضوع اللي أنت سألته في العمليات. قال والله اليوم كان يوم صعب، يوم فيه إشكالية، فكان هذا يصفها من ناحية نوعية. الزميل الآخر كان يصفها من جانب أنه صلحنا 15 عملية، صلحنا اليوم كان عندنا الوقت ما بين عملية وعملية 20 minutes وكان في أكثر من جزئية فعناتها أعطانيها كبيانات رقمية. ف it should be based on qualitative and quantitative data available because what you cannot measure you cannot manage because how to be and also you cannot be improved. The initiative that most opportunities for improvement are often tackled first. This is from the first important things from the organization when you are selecting the improvement project. هذا برضو من المهمات أن عندما تختار project تحاول أنك تعمل مفاضلة أو priority له أنه يكون within your resources, within your scope, within your authorities and responsibilities. يعني في أكثر من يمكن زملائي اللي دخلوا في موضوع برنامج أداء في البدايات أثناء كان اللي هو patient center programs اللي هي PCP كان يمكن توجيه من الوزارة أنه ما في دعم، راح يكون المنشأة هي قادرة أن تحسن العمليات داخل المنشأة بما هي لها يعني بمواردها المتاحة داخل المنشأة من ناحية موارد، من ناحية صلاحيات، من ناحية الجوانب الموجودة داخل المنشأة. فأي مشروع قادر أنك تعمل وتشتغل عليه داخل المنشأة قادر أن هذا المشروع يعطي تحسين بشكل أفضل يفضل أنك أنت تختاره كاختيار
من ضمن الاختيارات الأولية اللي تكون تشتغل عليك المشروع. فthe initiatives that have the most opportunities for improvement are often tackled first. High risk process usually takes priorities. Learning this is very important. Any high risk process in your organization and you want it to be improved should be takes priority in your prioritization matrix. Or when you are selecting this. مهم جدا برضو عند اختيار عملية لأنه إحنا نشتغل على موضوع نحاول نحسن موضوع any high risk process. فعندك كثير في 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 منشآتنا الصحية high risk process. الأهم في الموضوع هذا إنه إذا كان هذه البروسس تحتاج إلى تحسين فهي راح تأخذ الأولوية لأنها تهمنا بشكل أكبر. Learning from the successful teams, sure. يعني if you have some successful project in any department and you wanted to implement it in another department, you can learn from this success. Like for example, if you do on a hand hygiene compliance and you improve the hand hygiene compliance rate in ER, for example, from 40 to 80 or from 60 to 80, for example, and you wanted to implement it in some other critical area like ICU or another department, it's very important also for you to take what that's recommendation and try to be implemented in other areas. This is note and this is a question in the exams. Prioritization matrix is the best tool to prioritize in group initiatives. معناته هذا الأداة المفاضلة من أفضل الأدوات اللي راح تستخدمها في عملية المفاضلة للمشروع. فهو أعتقد أنه تول عندنا أكثر من مفاضلة يعني أكثر من تولز أو أداة يعني مثلنا تكلمنا عن مثلا CI matrix control and impact تكلم عن multi voting تكلم عن أكثر من موضوع بس إنه prioritization matrix is the best tools. Quality performance improvement process any performance improvement will go through the 9 steps. The first steps they will be considering the institutional context. السياق أو هي موضوع الأهداف, the goals, موضوع the results, موضوع الأهداف, موضوع the mission and visions. يعني مثل ما تكلمنا عنها قبل شوي, أول خطوة من خطوات عملية التحسين إنه لابد أن يتأكد إنه هذا المشروع يخدم هذا التوجه, يخدم أهدافي, يخدم موضوع الرسالة ويهدم موضوع التوجه القادم فيما يخص الرؤية. الخطوة الثانية stage 2 obtain and maintain the stakeholder agreement. This is also another important steps or stage because before you start any improvement you should take an agreement with the top management, board, hospitals, director, leaders, whatever that's stakeholder related to this they are responsible for that to monitoring and looking for the performance for all they will be you should maintain their stakeholder agreement. موافقتهم مهمة جدا يمكن بعض المنشآت تعمل انه quality and patient safety committees they are responsible they are responsible to be approved any project. Some others is related to the executive committees, for example, or some other if this is related to strategical and will be you need a lot of financial support. This is maybe will be raised to the board committees or board or council members. Stage 3, define the desired performance. Also, this stage is very important. يعني هذا المهم في موضوع هذا انت وش تبي يعني انت وش الجولز وش البنش مارك اللي انت راح تصل له يعني مثلا اذا كان عندنا موضوع الهاند هايجين مثلا نتكلم عن هاند هايجين او نتكلم عن النو شو في الاو بي دي. النو شو معناته المرضى اللي ما ياتون لمواعيدهم في العيادات الخارجيه. فاذا كان عندي مثلا
الكرنت بيرفورمانس 40% منهم ما يجي المعيد، فأنا يكون اللي هو ديزاين بيرفورمانس ان يحتاج ان ينقصه الى 20% خلال تقريبا 6 شهور قادمه. معناته الديفاين ديزاين بيرفورمانس لازم نعرفها بشكل جيد، واعرفها بشكل انه تكون الجولز كان بي اتينبل اند اللي هي سمارت. فاقول انه مثلا انه ريديوسينج ذات وان ذا ريديوسينج ذا نو شو فروم 40 to 20 within coming 6 months. Desire the actual performance, describe the actual performance. This is also actual performance. For example, if we're talking about no-show, that means I have 40% of the patient, they are not coming to their appointment in OPD, for example, in outpatient department. And also I must be specifying what's the OPD. Sometimes you have more than two or three place for OPD, OPD A, OPD B, or for example, diabetic and also dental clinic, you should specify which the OPD and where this area wanted to be improved. Describe the performance gaps. This is the main things. With this gap is between 40 and 20. And that means trying to be looking what's the gaps and how can I reduce these gaps in coming 6 months. Find the root cause analysis. Yeah, this is the state number 6. Find the root cause analysis. يعني معرفة جذور المشكلة اللي خلتني أنا performance حقي يكون تقريبا 40% من المرضى ما يصلون للمواعيدهم أو ما يجون المواعيدهم. فراح أستخدم أدوات راح إن شاء الله نذكرها في ذكرها الدكتور معتصم في محاضرته، وراح أكررها في المحاضرة القادمة يوم الثلاثاء القادم اللي هي عملية الروت كوز أناليسيس. وأعتقد حتى الروت كوز أناليسيس أتكررها الدكتورة شيماء في محاضرة البيشن سيفتي أكيد. بعد معرفة الروت كوز أناليسيس راح أعمل برضو برين ستورمينج عشان أعمل عملية الانترفينشن أو السوليوشنز اللي I will be using solution اللي هي عملية selecting and design the interventions. يعني أنا أعمل طريقة لاختيار الانترفينشن اللي راح أسويها، وبعدين أعمل لي stage number 8 اللي هي implementing the intervention. سو أعمل piloting for this implementation. يعني إذا كان أنا بطبق مثلاً في العيادات عملية اللي يسمونها ال call centers، ما راح أعمل call center for all the OPD clinic. يعني clinics I will do for 2 or 3 or 4 and I will measure the performance in case of this. يعني this solution or this intervention very well and give me a result, and that means I will be generalized to all clinics within after the 6 months, for example. يعني ما حاول إني أطبق على طول على جميع العيادات الموجودة عندي في المنشأة، حاول إني أطبق على 3-4 اللي فيها المنطقة اللي تحتاج تحسين أكبر. فبعد ما تطبق وحاول إني أجمع الداتا خلال شهر أو شهرين، إذا لاحظت إنه في تحسن كبير واضح، معناته إني أقدر أطبقها بشكل أكبر على باقي العيادات. Monitoring and evaluations. كل أي مشروع أو أي مشروع تحسيني راح تشتغل عليه دائما في آخره لازم يكون في Monitoring and evaluation. لازم يكون في مؤشرات تقيس لي أدائي قبل التحسين وأدائي بعد التحسين وبعد تطبيق التحسين والاستمرارية، لأني الحافظ على موضوع أي اللي هي عملية التحسين تكون مستمرة. عندنا بعض الفاكتورز that ensure the successful and quality patient improvement. Ensure the leadership support and commitment. أعتقد إنه very important in any organizations. The leadership commitment is very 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 important and support. Sometimes we have a challenging in that areas because sometimes we are starting the improvement project but when we are submitting our recommendations, there was no support or there was no commitment because of many issues. Or we don't know, but sometimes there is difficulty and challenge in that areas. Very, very important to ensure the leadership support and commitment. And priorities for quality performance improvement initiative based on the prioritization rules. هذه برضه لازم تكون انت واضحه للناس انه هو ما هو one man show selections.
يعني ما هو فقط القيادة أو الليدرشيب، هو قالوا روحوا المكان الثاني وحسنوه. هي منطقة تم اختيارها بناء على ستاندرز وبناء على عملية واضحة، وهذه العملية يعني مسجلة حسب اختيار والسلكشن وستاندرز، والبريوريتي واضحة والكريتيريا واضحة لعملية السلكشن. ما تقول انه مثلا حسنوا بس فقط، لا، اللي ذكرناها قبل شوي في عملية التحسين ان تكون عندي كريتيريا واضحة للسلكشن وبعدها اشتغلت على موضوع عملية التحسين. برضو اذا انت تبغى النجاح للكواليتي بيرفورمانس امبروفمنت، لابد انك تعني لي وش الهدف من هذا الانيشيتيف اللي راح اشتغل عليها. فلابد ان انت قبل ما تعمل تطبيقات للانيشيتيفز او التحسينات اللي راح تعملها داخل منشأتك، لابد انك تعلم او تدرب الناس عليها وتعطيهم ما هو الهدف من هذا التحسين. هل الغرض تحسين اداء ورفع مستوى جودة من ناحية إنه increasing the patient satisfactions، أو إنه ممكن نشتغل على موضوع reducing the cost أو increasing the revenue financials or related to reducing the waiting time, increasing the patient satisfactions. You should tell me what's the aim of this quality performance improvement initiative. Why I'm conducting this? If you tell me the aims, the others will be trying to be working with you to be implement these initiatives. And fourth, all right, interdisciplinary teams. This is the very, very important areas, because when I am visiting some hospital, I found there is a project, but this project should be composed of multidisciplinary teams. Yani as many departments that participate with, should be with them, but I found only one department or one unit they are doing this project. This is will be not success because you don't select the right person should be participating with your teams. هذه مهمة جدا إنه عند اختيار الناس أو اختيار الفريق للمشاركة في تحسين أي عملية، لابد أن يكون في كرايتيريا. من أفضل الأدوات اللي تعمل لي أو تساعدني في اختيار الفريق هو الفلو شارت. من أفضل يعني مثلا من أفضل الأدوات اللي ممكن تساعدني في اختيار الفريق هي عملية الفلو شارت، لأن الفلو شارت بيساعدني في معرفة الأريا أو الستبس الموجودة في كل مرحلة، وراح كل مرحلة أمر فيها لازم يختار ممثل لهذه العملية داخل الفريق. Educate the staff on the desired change. فهذه مهمة جدا، تكلمنا عندها قبل شوي في موضوع الأيمز. برضو إحنا الآن في أي مرحلة تغيير لابد أن يبلغ الناس وأدربهم على عملية التحسين اللي أو التغيير القادمة في عملية، لأنه كل تحسين يتبع تغيير، ولكن نحاول إنه ولكن ليس كل مثلا تغيير يؤدي إلى تحسين. فهذه معادلة دائما احنا نقولها، إنه ما كل تغيير معناته تحسين، ولكن لابد من كل تحسين معناته يتبعه تغيير. يعني any improvement leading to change, that means the desired change, I should training all and educate the staff on that change. Identifying the measure to enable managing, يعني this is measure to manage. يعني في مقولة كبيرة يقول what you can manage you can what you can measure you can manage. فهذه مهمة، إن الشيء اللي تقدر تقيسه راح تكون تقدر تديره وتقدر تحسن تشتغل عليه. فنتمنى يعني إنه أنت برضو you should identify where is the area I can measure and how can I monitoring my performance of my project. Collect, analyzing and evaluating the data for redesigning process. يعني بعد التطبيقات، بعد ما إحنا غيرنا البروسيس أو عملناها redesign، I should made and measurement systems to collecting data, analyzing and evaluate. Is I am on the right track or not? هذه من الحاجات المهمة اللي راح أشتغل عليها في عملية التحسين. ضروري في عملية التحسين إني أشتغل على منية إنه لازم إني أجمع بيانات، أعمل لها تحليل، أعمل لها evaluations
بعدها أشوف أنا وين أنا، هل أنا ما زلت على 40% للمرضى اللي ما وصلوا أو ما يصلون لمواعيدهم أو ما يحضروا لمواعيدهم، أو ما زلت صار في تحسين إلى 35 إلى 30 إلى 25، فمعناتها I'm doing well. Report and display the result and rewarding the staff for improvement. أعتقد أنه النقطة هذه رقم 8 مهمة جدا في عملية أنه إحنا دائما نغفل عن عملية rewarding وعملية اللي هو display the result. يعني دائما نضع المشاريع التحسين اللي نشوفها نحطها في ملف أسود ونضعها في الدولاب في مثلا في الديبارتمنت أو في النيرسينج ستيشن أو في أي مكان، تلقاها إذا طلبت من قبل سواء زائر أو سواء من المديرية أو وزارة أو من مقيم فقدمها لها. أنا أعتقد أنه مشاركة عملية اللي هو عرضها على لوحات داخل المنشأة تكون هي visible everyone، يعني للcommunity للstaff أنفسهم لمعرفة الناس. يعني أنا أحس بعض المستافنج إذا أنت حطيت اسمه في التيم كومبوزيشن وموجود من ضمن المشروع من ضمن الناس اللي هو حسنه، فهو يحس بفخر انه شارك يوما ما في هذا التحسين. صراحة يعني وجدتنا في بعض زيارات المستشفيات دون ما اذكرها هي يعملون صراحة حاطين مثلا اللي هو يسمونها البورد، فالبورد هذه فيها موظف الشهر، فيها الكي بي ايز، فيها عملية برضو المشاريع التحسين الموجودة داخل القسم، بعض الناس يحطونها على سكرين برضو، فهذه حاجة جيدة. يعني هي يعني عندنا شفافية واضحة، الناس المراجعين المرضى الزوار كل الناس اللي موجودين ممكن يطلعون عليها. بعض الزملاء يعني ترى ما يحتاج منا أي شيء، بس يحتاج أن تحط اسمه يوم ما راح يكون أنا اليوم غيرت في عملية أو حسنت عملية داخل المستشفى أو داخل المنشأة. الريوردينج مهمة جداً، يعني إذا كان نجح الفريق لابد أنه يكرم، لابد أنه يعمل له تكريم. كلمة شكراً ترى تكفي بعض المرات، يعني مرور يعني مدير المنشأة، مرور الفريق أو في الاجتماع الصباحي أو اجتماع يسمونه الاجتماع الشهري لجميع الموظفين، أنه يعرض هذا الفريق ويعرض إنجازاته وأنه يكرم بطريقة سواء بالمتاح. يعني أهم شيء أنه يذكرون أو يضع لهم صور أو يضع لهم في أماكن عامة ممكن يطلعون على الناس لفترة معينة، على الأقل الناس تحس أن الناس عملهم مقدر، لأنه هذا من أهم النقاط اللي راح يكون لها أثر على النفس المشاركين. الكمبير performance internally externally this is very important. أعتقد أنك أنت تقارن أدائك معها سواء إذا كان بنشمارك داخلي أو بنشمارك خارجي. celebration success internally and externally برضو، سواء أنك شاركتها داخل المنشأة أو أنك شاركتها مثلا في يوم الجودة سواء داخل المنطقة أو مشاركة يوم الجودة على مستوى الدولة أو مشاركة في أي conference أو مؤتمرات، أنك تشارك هذا النجاح ويشاركون يحسون الناس أنهم جزء من التحسين في المنشأة. هذا السؤال يقول عملية to develop the performance improvement plan the organization must perform root cause analysis to determine what need to be improved, design the process and the plan, and then plan for the implementations, review the plan and goals for other organizations, evaluate the cost of each department and involvement. ايش رايكم في الاجابه وايش راح تكون الاجابه؟ هل تكون A او B او C؟ اوكي، الاجابه راح تكون B design the process. يعني أنت الآن تعمل ديزاين للبروسيس عملية التحسين and the plan وتضع خطة and then plan for implementation برضو خطة للتطبيق. أنت عملت كل الانيشيتيفز في عملية ديزاين the process and then plan for implementation. المهم برضو في عملية حل الأسئلة أن تحاول أنك تستعين في عملية اللي يسمونها عملية الاستبعاد، كيف تستبعد اللي هو
الإجابة الغير صحيحة قدر ما تستطيع. روت كوست أناليسيس ما أحتاجها. الريفيو ذا بلان فور أذر أورجنايزيشن ما أحتاجها. الكوست ما أعتقد أنها شيء هنا، فمعناتها ما عندي إجابة إلا بي في هذه. السؤال الثاني: The organization's strategic goals are best linked to its performance improvement activity by management. Okay, offering many performance improvement model from which each areas can choose, assigning improvement model to areas as deemed appropriate by the key leaders, obtain organization consensus for continuous improvement activities, analyze the goals and improve the activity for other similar organizations. Shall I come to the answer? Obtaining organizational consensus for continuous improvement activity. لأن نتكلم عن موضوع استراتيجيكال جول ذا بيست لينكينج وذ بيرفورمانس امبروفمنت، انك تاخذ الاتفاق بالاجماع على موضوع الكونتينوس امبروفمنت اكتيفيتيز. راح نتكلم الان على موضوع مهم وهو تيم بيلدينج اند تيم فورميشنز، وهو النواه اللي راح تبدا فيها اي فريق تحسين عشان تشتغل على مجموعة. التيم ديفينيشنز. A team definition is especially the constituted group chosen to address issues that impact operation of a process. يعني هو فريق تم اختياره لمعرفة لحل مشكلة أثرت على موضوع أو أثرت على العمل العمليات داخل المنشأة. فأنت الآن سواء بعض المرات يكون برضو لها تعريفات أخرى، أن الفرق دائما تعمل للتحسين في عملية، أنه عندك مشكلة وأنت حسنت الفريق، اخترت الفريق عشان تحسن هذه المشكلة. ثاني شيء هو طبعا يعني في أكثر من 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 ريفرنس بيقول أنه الأفضلية تكون من 5 to 8 other they said from 5 to 12 but at least يعني from 5 to 12 I think this is the best number for the team to be يعني easy. But also from 5 to 8 is good also. The team is the basic unit of quality structure. هو الوحدة أو النواة لعملية الجودة. دائما احنا الجودة نقول is a quality as a teamwork is not a one-man show. That means دائما الجودة تدار في عملية الفرق، تدار في عملية الكوميتيز واللجان داخل المنشآت. فقرارات اللجان المفروض الريكومنديشن يطلع من اللجان انه الليدرشيب قياده تتبناها وتعمل على التحسين. فهذا احنا اللي نتكلم فيه دائما في عمليه انه كيف احنا نحسن هذه القياده، نحسن انه كيف ننشئ هذه الوحده او هذه الفرق داخل منشاتنا عشان نطلع من هذه الريكومنديشن بقرارات تخدم العمليات الموجوده في المنشاه. الستيج اوف تيم جروث كلنا يعرف انه اي فريق يتم انشاؤه او يتم اختياره يمر في اربع مراحل، بعض المرات يعني بعض المراحل بتكون خمس مراحل، ولكن احنا تكون الاساسيه تكون اربع مراحل. المرحله الاولى الفورمينج، المرحله الثانيه الستورمينج والنورمينج والبرفورمانس، راح نتكلم عنها بشكل دقيق وتفصيلي، اللي هي بالكواليتي امبروفمنت تيمز بروسيس. اول خطوه راح يكون في سلكشن للتيمز. كيف يصير في سلكشن للتيمز؟ يعني في مشروع عندي تحسيني، لابد اني قلت لكم قبل شوي افضل يعني تولز اي كان يوز فور سلكشن ذا تيم اللي هو فلو تشارت. فالفلو تشارت يعطيني اللي هو السيكونس اوف ذا بروسيس، فكل اريا اعمل سلكشن من التيم في كل اريا اتم اختيارها. فعندنا الستيج اوف ذا تيم ديفلوبمنت. الفورمينج هو الانتقال من مرحلة الترانزيشن from individual to members، يعني انتقال من العمل اللي هو بشكل فردي إلى العمل كعضو مع مجموعة. وهذه أعتقد أنها
البدايات يعني انه تكوين الفريق ووضعه بالفورمات المعين هو ابلاغ الناس انه انت تم اختيارك لتكون فريق تحسين مثلا للنو شو في الاوبدي مثلا، اذا كان هو مثلا يعمل في فارماسيست في الفارماسي او يعمل في مثلا في ادرز مثلا في الريسبشنز او يعمل في الاوبدي ادمنستريشنز او يعمل مثلا كفيزيشنز في الاوبدي او كنيرسينج. فانت الان عملت الفورمينج فاخذت صفه الرسميه، تم اختياره، ذكر اسمه، ذكر وظيفته، اعتمد. الان حس الشخص انه خلاص مو انت الان جزء من مجموعه راح تؤدي دورك القادم في تحسين هذه العمل. ستورمينج، وهذه الستورمينج موجوده في اول اجتماع تقريبا، يمكن تستمر الاجتماع الثاني والاجتماع الثالث، هي اللي عدم الراحه. بعض الناس بيقول لك ليش اخترتوني؟ بعض المرات تحس ان في قائد للفريق، ولكن تحس ان واحد برضه يحب انه يقود الفريق، يعني يحاول انه يكون يلفت الانظار له، يحاول انه يكون الناس مو عارفين مره كيفيه انه يكونون هوموجينس مع بعض، لسه ما تجانس الفريق مع بعض، الفريق لسه يعني ما عرف الروز حقته، يعني يحتاج انه ممكن بعض المرات. هذه مهمه التيم ليدر في يعني التيم ليدر في الفريق، لابد انه ياكد انه هذه الستورمينج ما تاخذ اكثر من اجتماع او اجتماعين في الكثير، عشان ما تاثر على موضوع البرفورمانس حق الفريق نفسه. النورمينج، اعتقد انه النورمينج خلاص احنا عرفنا المهمه، عرفنا التاسك اللي راح نشتغل فيها، كل واحد عرف الريسبونسبيلتي اللي راح يشتغل عليها، كل واحد عرف العلاقه ما بينه وبين زميله، علاقه ما بينه على العمل اللي راح يقوم فيه. ثاني المرحله الرابعه راح يكون البرفورمانس، اللي هو خلاص السولفينج ذا بروبلمز، وكل مخرجات الفريق بدات تطلع ظاهره. فهذه المراحل الاربعه خذوها قاعده لازم نمر فيها كلنا، ولكن احنا قائد الفريق والفاسيليتيتور الموجود لهم رولز في النقطه هذه، وتوجيه الفريق لاهدافه عشان ما ياخذ منحنى اخر، ويكون في good leading in the teams. Building the real teams, educate the teams. برضو هذه من المهمات، إنه أن the process of the team, you should educate the team about that process or about the methodology you'll use. هذه مهمة برضو جدا. أعتقد إنه قبل ما يبدأ الفريق في عمله لابد إحنا نشتغل في عملية إنه كيف هذا الفريق يؤدي دوره بشكل جيد. Define the process, purpose and process. الغرض من هذا العمل اللي راح نشتغل عليه. Using the effective and discussion skills. برضو نعرف the problem, opportunity statement. إنه الفريق يدي دور وش المشكلة اللي راح نشتغل عليها. No show مثلاً في العيادات. معناته لازم نعرفها بالتعريف الجيد. مثلاً إنه خلال الست شهور الماضية متوسط no show في عيادات ألف مثلاً وصل إلى 40%. مما أثر على موضوع الويتينج تايم، وأثر على موضوع البيشنت ساتسفاكشن، وأثر على موضوع اللي هي اليوتيلايزيشن اوف ذا هوسبيتال ريسورسز. يعني هذا التعريف او هذا بروبلم ستيتمنت يمكن ان تختاره بشكل هذا، يكون واضح للفريق يشتغل عليه. راح ننتقل الان للريسبونسبيلتي اوف مانجمنت، الاداره كيف هي تعمل وتدعم الفريق. لابد يكون انه تعمل تساعد الفريق في عمليه انه هو يحدد عمليه القيود وعمليه الحدود الموجوده للفريق، ومن الاثوريتيز والصلاحيات المتاحه له، ما هي الحدود الصلاحيات اللي ممكن الفريق او السكوب حق الفريق، وما هي اللي هي مثلا الليدر يقدر يعني يتعامل معها. بعض المرات يمنح الليدر انه ممكن يعطي تايم اوف للفريق مثلا، اذا كان تجاوز 3 اجتماعات 4 اجتماعات ممكن يعني يعمل ريكومنديشن وتعملها بروف داخل. ممكن يكون يعني بعض الحاجات اللي هي لوجيستيك ممكن يشتغل عليها، فلا بد تكون واضحه وكيفيه صلاحيات الفريق. بعض المرات ممكن يعطي صلاحيات للريكومنديشن اللي هي within the hospital scope، انه ممكن انطلقوا وابدوا في عمليه التنفيذ دون الموافقه
او دون مرور للقياده في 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 لازم تحدد هذه من المانجمنت ريسبونسبيلتي. برضو النيد ريسورسز التايم البادجيتنج الاكسبيرتس يعني ممكن يحتاجون انه ممكن يتعاقدون مع كونسلتنت ممكن يعني يعملون انفيتيشن اني كونسلتنت ويل بي اتندر ميتنج يحتاجون فلوس بادجيتنج يحتاجون تايم باك يحتاجون يجتمعون في اماكن خارج العمل فلا بد ان الاداره والمانجمنت تقوم في تزويد بالموضوع هذا. روت ورك وذ ذا تيم ليدر تو سكيور سبورت فور اذر ديبارتمنت برضو انه لابد الاداره انه تساعد الفريق قائد الفريق انه والفريق نفسه انه اذا احتاجوا من الاقسام الاخرى اي سبورت انه برضو هم يضمنون لهم هذا العمليه. برضو انه عمليه اللي هو سوليوشنز انه لما جبنا ريكومنديشن وسوليوشن يحاولون انه يساعدونا على عمليه التطبيق لانه لا يمكن ان احنا ننجح اذا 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 الاداره لم تساعدنا في عمليه أو لم تؤدي الريسبونسابيلتي اللي عليها. التيم ريسبونسابيلتيز برضو أن الفريق عليه مسؤوليات. من مسؤوليات الفريق أنه هو كنواة أو أنشئ لغرض ما في تحسين مثلاً موضوع النوشو في العيادات لابد أنه هو accept and identify the improvement project. يعني هو برضو عنده من الصلاحيات الفريق مثل فريق مثلاً الكوميتيز أو فريق اللي هو responsible for performance improvement in the hospital, they have a responsibility for accept or identify the improvement project. يعني هو برضو هذا الفريق انه يعمل على الidentification of the project. برضو الفريق برضو دور في عملية investigate the cost of poor quality, describing a specific problem and opportunities. The cost of poor quality is very important and always when we are doing a project we should looking for the poor quality. يعني من الأمثلة اللي احنا اشتغلنا عليها مع موضوع السكس سيجما مثلا اذا تكلم عن موضوع النو شو مثلا اذا نقصت البور كواليتي مثلا ورحت اقيس موضوع تكلفة المريض وتكلفة الطبيب وتكلفة الممرض وتكلفة المكان وتكلفة كذا وضربتها في الساعة وضربتها في اليوم وضربتها في الشهر وضربتها في لحد ما فإذا قابلت مثلا القيادة وقلت لهم والله إذا ما اشتغلنا على موضوع النو شو خلال الخمس سنوات القادمة راح نخسر أكثر من 5 مليون. هذه إن الرقم يقيس لك موضوع أنه ممكن يخلي ألارمز لدى القيادة أن يهتمون في النقطة هذه أنه أوكي هاو كان ويصافت ويكون هو فرصة أنك تقيس هذه البور كواليتي في المنشأة لأنه تعطيك شوي بعض الهنت وتعطيك موضوع اللي هي عملية الألارمز الليدرز أنه we have a problem we should investigate it. Describe the basic specific problem and opportunities, identify the root cause analysis, develop the alternative process, apply alternative process and track results, recommend the replications, feedback, help experience, اللي هو listen and learn, or gathering and analyzing data. كل هذه المهام من مهام الفريق ممكن تطرقناها بشكل أو بآخر هي طبعاً من مهام الفريق ومهمة جداً لكل واحد إنه يطلع عليها ويشتغل عليها في عملية إنه هذه جزء من مهامي من جزء من الريسبونسبيلتي لازم نديها وانا كعضو في الفريق. هذه سلايد تتكلم عن التيم ليدر. في اسئله كثيره عن موضوع التيم ليدرز ريسبونسبيلتيز يعني في كثير اسئله تجي دايركت وان دايركت. يمكن موضوع انه مثلا هو اللي رايت ريبورت مثلا بيقول لك يضع لك هو التيم ليدر ولا الفاسيليتيتور ولا التيم ممبر ولا سينيور مانجرز. فمن مسؤوليات التيم ليدر انه هو اللي يكتب التقرير النهائي للفريق اللي راح يعملوا له سبمشن للقيادة أو الليدرز في الهوسبيتال أو في الأورجانيزيشنز. الرولز guiding the team to reach the established goals, providing directions and support the teams, coordinates and conduct team meetings, هذه مهمة, encouraging the member participations, interact with the continuous quality improvement council for team issues, يعني هو اللي يمثلهم مع القيادات الموجودة داخل المنشأة. برضو انه يشتغل على انه جميع الاعضاء الموجودين في الفريق هم متساويين بالنسبه له يعني متساويين بالفرص متساويين ايضا بعمليه الشيرنج الدير ايديز متساويين برضو حتى بالعمليه التصويت داخل يعني ما في تفرقه داخل عمليه الفريق نفسه.
وبرضه أضيف عليها أنه هو مسؤول عن كتابة التقرير النهائي اللي راح يرفع للإدارة أو راح يرفع للجنة أو البورد أو الإكزيكتيف كوميتيز للفاينل عن البروجرس اللي حصل بالتيم. التيم فاسيليتيتور برضه هناك أسئلة تقريبا في أسئلة امتحانات يمكن من 3 إلى 4 أسئلة تجي دائما عن التيم فاسيليتيتور. التيم فاسيليتيتور ميل إذا كان في كواليتي ممبرز في التيمز راح يكون هو الكواليتي ممبرز. فهو بروموت افكتيف تيم داينامكس سيرفز از ا كونسلتنت اند كوتش. هو اللي يشتغل على عمليه انه كمستشار او كمدرب للفريق. من الريسبونسبيلتي انه هو يعمل تريننج للكواليتي عن الكواليتي امبروفمنت كونسبت. يعني اذا احتاج مثلا قبل ما يبدا الفريق في العمليه لابد انه هو يعمل على تحسين او تدريب الناس على هذا الكونسبت. برضو يشتغل على موضوع assisting team members to building strength, assisting the team leader for the team process. هذه برضو النقطة هذه مهمة. Not a member of the teams. ركزوا على النقطة هذه. هذه منطقة سؤال في CPHQ exams إنه هو not a member of the team. فالفاسيليتيتور دائما هو not معناته لا يحق له أن يصوت على أي قرارات داخل هذا التيم. Keep a team focus, seek opinion for all team members and coordinate the ideas and test the consensus. يعني أخذ الأفكار ويحاول يعني ينسق بين هذه الأفكار ويأخذ آراء الناس ويأخذ الإجماع بالتصويت. برضو أنه يعمل تقييم للتيم in applying quality improvement tools and technique. وبعدين هو يعمل summarize the key point في نهاية يمكن الاجتماع دائما يعمل سمرايز الكي بوينت اللي ذكرت داخل الاجتماع. وبرضه بروفايدنج ذا فيدباك تو ذا تيم. برضه هو يعطيهم فيدباك للتيم عن عمليه مثلا اذا كان في الاجتماع الماضي والاجتماع القادم كيف احنا برضه للتجهيز للاجتماع القادم. التيم ممبرز برضه they have responsibilities. هل الصوت فيه إشكالية لحد الآن؟ أنا ما أدري ترى ما أسمع. يعني أتمنى إذا كان في مشكلة في الصوت تعطوني خبر. It's okay. Sharing the knowledge and expertise of process issues. يعني كل عضو موجود في الفريق هو يشارك بخبراته بمعرفته بعلمه بالباكراوند حقه. يعني إذا كان هو طبيب راح يمثل الجانب الطبي، إذا كان نيرسنج الجانب التمريضي، إذا كان من الصيدلية، إذا كان من اللاب، إذا كان من الإكس راي، إذا كان من الهاوس كيبينج، إذا كان من مثلا الإف إم إس، مثلا من المينتنس، من الإنجينيرينج، من الأدمنستريشن ليدرشيب. فهو يمثل الجانب المعرفي والجانب الخبرة اللي عنده. موضوع انه يحاول يسلطها ويساعد الفريق في عمليه في هذا الجانب. برضو اكتف بارتيسيبنت ان ذا تيم بروسس. يعني لازم يكون هو اكتف. يعني اتمنى دائما ترى يا جماعه اوكي تفضلي استاذ هيفا. شكرا استاذ عايد. بس انا عجبتني فكره التيم مانجمنت والتيم فاسيليتيشن. نحب دائما نذكر ان this is a tool نستخدمها في الريسك وركشوب، في الفيلير مودز، حتى في البرين ستورمينج سيشن. صح الفاسيليتيشن رول هي نفسها. طيب فالتيم ممبرز او تيم بيلدينج طبعا نحتاجه في كل المراحل العمل، بس بالبيرفورمانس امبروفمنت انا اتكلم عنه من جانب البيرفورمانس امبروفمنت، ولا اكيد في عمليه اللي هو الريسك روت كوست اناليسيس الفير المود ان افكتيف اناليسيس تولز اف يو يوز ات اي شود كرييت ا تيمز. في عمليه الكوميتيز العاده كوميتيز ميني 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 تيمز ان ذا اورجانيزيشن، بس انه لازم انه هم يشاركون في جميع ولازم كلهم رولز واضحه عشان احنا يكون البيرفورمانس حق التيم يكون مخرجه جيد. يعطيك العافيه على المداخله. برضه انه هو يكون عنده يعني هو بريزنت وكوميونيكيت وذ ذا وورك جروبس. يعني هو عنده يعني عمليه المشاركه مع الفريق، وعنده يعني بعض مرات نشتغل على موضوع السكيلز اللي خاصه في التيم، اللي يكون
هم قادرين انهم يشتغلون على عملية انه يضيفون اللي هو بعض الجوانب الخاصة في عملية العمل كفريق واحد في سكيلز معينة كيف تشتغل كفريق واحد. ليش احنا نحتاج الفريق؟ A team is needed for what? To achieve a common purpose and better result than individuals working alone would be achieved. يعني دائما اذا اشتغلنا كفريق معناته احنا راح يعني يكون لها افضليه من ويكون فيه نتائج افضل من عمليه الواحد يشتغل لوحده. يا جماعه ترى احنا في منشاتنا لا يمكن ان ننجح لوحدنا ولا يمكن ان نعمل لوحدنا. كل النظام الصحي يمكن تكلم عليه الدكتور احمد في محاضرته It's a complex systems. الكومبلكس سيستمز انه متداخل في جزئيات كبيره. والله يا جماعه لو تنزلون مثلا في المستشفى في البدروم مثلا تروحوا للمينتنس والانجينيرنج تحت تقول احنا لولا الناس اللي يشتغلون تحت ما اشتغلنا تحت، يعني ما صلحنا العمليه، ما اشتغل عندنا الغليات، ما اشتغل عندنا موضوع اللي هو العمليات، الغرف الاي سي يو، الغاز الميديكال غازز والشغلات هذه. فهو فريق نعمل كفريق معناته احنا نشتغل كفريق واحد نتائجنا راح تكون اكثر. لا يمكن نقول مثلا احنا ديبارتمنت لوحدنا راح نشتغل لوحدنا والديبارتمنت الثاني از سيبريتد. لا، اكيد انه الفريق والعمل في تيم ورك از بيتر ذان وان مان شو. تو ماكسيمايز ذا اكسبيرتس اند بيرسبكتيفز افيلبل ان ذا organizations، يعني انه ناخذ الخبرات وناخذ التوجهات اللي موجوده في المنشأة. وهذه دائما موجوده عند في الستايل حق الليدرشيب الخاص باللي يسمونه participative management. فهذا من افضل يمكن الستايلز في الليدرشيب يكون اللي يسمونه المشارك، معناته انه اللي هو يعتمد على توصيات والريكومنديشن اللي تجي من الفريق وهو فقط يكون مع الفريق ويكون قرارات الفريق هي تعتمد من قبل القيادة. فهذا مهم انه هذا الستايل هو اللي يعزز نواة الفريق داخل منشأته. When a plan changes a new process design will be impact the current work practice. يعني هذه برضو يعني المخطط لها تكون design will be impact the current work، يعني برضو نحاول نشتغل على الفريق اذا كان إذا هذه هي المخطط لها داخل المنشأة. إذا كانت الـ problems or the process has many owners، يعني لا يمكن يكون هذه العملية لها أكثر من owners، فأنا it's a complexity or the outcomes هذه لها مشكلة، يعني تحتاج إني لازم أضع لها فريق وهذا الفريق يكون multi-disciplinary teams، يعني عندنا أكثر من complexity ومني بروسس ذي هاف ميني اونرز. فنتكلم انه لابد نشتغل على انه فريق يعمل على تحسين هذه العمليه. برضو اذا كان البروبلمز او السوليوشن او بروسس ديزاين ري ديزاين ديبند اون ذا بي اون فروم ذا بيرز اكروس ذا اورجانيزيشن، يعني هي التحسين راح يكون عام لجميع المنشاه. اذا كنت بحسن موضوع مثلا الهاند هايجين، الهاند هايجين ما فقط للنيرسينج ولا فقط للميديكال ولا فقط للأذرز اللايد هيلت بروفايدرز أو أذر، كل الناس اللي يعملون في المنشأة الصحية هم مسؤولين على تطبيق الهاند هايجين سواء administrative أو engineering أو even housekeeping when they have rules and responsibility in this process. When resistant to change، برضو إذا كان عندك مقاومة للتغيير ولكن التغيير هذا حتمي لا بد أن يتم، وهذا أعتقد أنه في إدارة التغيير والزملاء في عملية إدارة التغيير يشتغلون على موضوع إذا كان التغيير حتمي لابد أن نشتغل على كفريق، لازم نكون نواة فريق يشتغل على العملية هذه. فعجبتني بعض المنشآت الآن يمكن اليوم شفتها في تويتر إنه زملائنا في التجمع يعملون على مخيمات للتغيير عشان ينشون منها نواة فرق تشتغل على موضوع التغيير القادم اللي إحنا راح يكون هو تغيير صحي بإذن الله للنظام الصحي في المملكة العربية السعودية. بالمناسبة هذا التغيير راح يكون بإذن الله إيجابي وراح يكون هناك نهضة في عملية النظام الصحي. يا
يعني دائما اقول انه هذه فرصتنا احنا في المملكه العربيه السعوديه نخوض هذه التجربه، لان التجربه هذه ما راح تكون تجربه عابره، هي تجربه لم تتكرر في اي نظام اخر الا بعد يمكن 20 30 40 سنه قادمه. فهذه فرصه ان احنا يوم ما راح نتذكر هذا التاريخ ونقول احنا لنا اثر في عمليه التخسير اللي حصلت في النظام الصحي في المملكه العربيه السعوديه. تيم ستراكشرز، عندنا فانكشنال تيمز اللي هو يعني هو داخل في نفس العمليه، داخل في نفس القسم، داخل في نفس الديبارتمنت، مثلا في الفارماسيست في النيرسينج. فالكروس فانكشنز اللي هي تكلمنا عنه هو المالتي ديسيبلينري تيمز اللي هو يشتغل مع انه اوفر اول ذا اورجانيزيشنز. يعني ممكن ضرب مثال على اليونيت اللي هو لو عملت على موضوع الهاند هايجين بروبلم بروسس نحتاج الكروس فانكشنال تيمز. Clinical, هذا pure clinical related to clinical, but sometimes will be also teams from many departments in the clinical wide menu, medicals, surgery, and others, مثلا specialties. Operationals, this is mainly for non-clinicals and ongoing. This is ongoing teams or team structures is like the committee, for example, in the organizations. يعني الحين كمعيار في سباحي مطالبين انه يكون عندنا اكثر من 14، طبعا 13 وزياده عليها الموضوع الميديكال ريكورد والبيشن رايت، فيكون تقريبا حوالي 14. Committees required by standard، ممكن تزيد ممكن تنقص على حسب السكوب حق المنشاه. فهذه احنا دائما نقولها ongoing committees or ongoing teams، لانه هو cross functions. ممكن يكون كلينيكال زي مثلا موضوع اللي هو يكون الميديكال مثلا كوميتيز اكزيكتيف ميديكال كوميتيز اور سمثينج لايك ذس، او ممكن يكون فانكشنال اوبريشنز اند موستلي كروس فانكشنز اند انتر ديسيبلينري تيمز. الاد هوك formed to address one important issues to task which is felt to be special cause. الاد هوك اللي هي الاد هوك is a team is nominated to be for any issues or any problems, like for example in case of any sentinel event happened in your organization. That means you will select ad hoc committees or ad hoc teams to work in this task within any specific periods, within 1 week, within 1 month, for example, as required to be finish your root cause analysis within 10 days or within 5 days, and you finish your action plan and implementation within 30 days. This is as required. This is ad hoc. That means you have a task to be finished in a short period. That means you will be assigned ad hoc team. This ad hoc team will be, يعني, responsibility will be finished after he's finishing their task. Evaluation the team performance, develop the measure to be evaluate performance in three areas: task completion, or completing the task. How do we meet our object? يعني أنا بقيم الفريق. How to be evaluate the teams? I will be looking for the objective of the team. Did I am reaching the objective or not? Dynamic, how do I perform together? How the team is working together? How's the harmony inside the teams? How the teams is working and helping each other and working as a one unit. Individual performance, yes. What is the, did I contribute? And, as you know, in every year we are make annual evaluation for our coaches. In the form of the annual evaluation, first things you were looking for the performance of the individual regarding to the attending the meeting. That means you will tell me, Aid, he's attend 8 out of 10 meeting in this year. That means his performance 80%, or 5 or 6, for example. And also how he's contribute, how he's during the years or during the meeting, he has assignment for any task, did he finish it or not? And about overall the functions of the committees, for example, what is solved, what is unsolved, issues related to the recommendation done by the committees. This is also an
a way to how to be evaluate the performance of the teams. Also develop the performance measure to be assessing the progress for each stage and measure the team performance, evaluate overall effectiveness in task and personal achievements. احنا تكلمنا عن موضوع انه how to be evaluating the team. فعندك اكثر من طريقه لتقييم الفريق في نهايه التقييم اللي بشكل individual وتقييم عمل الفريق داخل المنظومه وتقييم اللي هو هل الفريق حقق الهدف اللي انشي هذا الفريق لاجله. هذه طريقه انه كيف نقيم هذا الفريق. السؤال: for continuous quality improvement to be successful, who must be including in the teams. ايش رايكم؟ اوكي خلونا ناخذ طريقه الاستبعاد ادمنستريتور البيرسون بيرفورمنس بروسس اونر كواليتي مانجمنت ريبريزنتيفز او ديبارتمنت سوبرفايزر. اكيد ديبارتمنت سوبرفايزر ما راح اخذه, الادمنستريتور ما راح اخذه. معناته الكواليتي مانجمنت ريبريزنتيف كود بي بات بيرسون بيرفورمينج ذا بروسس اونر از ذس از ذا بيست انسرز for this questions to be successful. The champions of the performance improvement team monitoring of all the team day to day are reviewing the team over all effort and providing guiding and directions counsel but are not accountable for the team effort. يعني دائما اذا لقيت كلمه but is not a suitable answer. Support and but require something like that. Team to keep all interesting. ايش رايكم في الاجابه راح تكون هنا؟ اوكي. Reviewing the team over all effort and provide the guidance for them. اوكي. Having completion of the performance improvement project, who is the best person to compile and write the report? This is اللي قلته قبل شوي في عملية الإجابة. فهو أفضل واحد راح يكون هو التيم ليدر, هو اللي يعمل النهائي الانتيتو من المشروع. When you completion the performance improvement project, the one who will be write the report is the team leaders. It's not the facilitator, not the recorder, not the quality manager. Key performance indicator. أنا عارف إني تعديت الآن الساعة ولكن بحاول معكم قدر ما أستطيع إني أخلص on time. يعني باقي لي شوية, اعذروني إني شوية آخذ معاكم شوي إذا تسمحي لي أستاذة هيفاء. أكيد أستاذ عايد, خذ وقتك. ال KPIs ما راح أطول في موضوع ال KPIs لأن أخوي محمد طويل غطاها بشكل جيد. أنا مجرد إني بس أذكركم إنه موضوع ال KPIs إنه نحتاجها. We need the KPIs to measuring our performance and actual performance and trying to improve our performance. It helps us for decisions. That means if the right information I collected and to the right people at the right time will be give me a right effective decisions. التعريف للإنديكيتر is an observation expected to measure a certain aspect of performance. يعني عبارة عن ملاحظة لقياس يعني جانب معين من الأداء. فكإنديكيتر هو عبارة عن كتلاحظ ملاحظة لقياس جانب معين من هذا الأداء.
يعني لو أقول لكم مثلاً موضوع الهاند هايجينز مثلاً، إذا طريقة قياسه concurrent يعني في الحال concurrent when I go to the units I'm looking for the performance on times, that means I'm looking for and observing the performance concurrent. Indicator is a reliable and valid measure used to be screen assessing organizational and practitioners' performance issues, but not direct to measure quality. يعني موضوع ال indicator is not always give me measurement to the quality, but it's give me اللي هو قياس لعملية ال practitioner برضو بقياس ال performance الأداء المنظمة نفسها في عملية مؤشرات تقيس الموثوقية وتقيس صحتها داخل هذه المنشأة. دائما if I wanted to be measuring any performance I'm trying to be covering that three areas or type of the measurement. I should be measuring the structures, I should be measuring the process, I should be measuring the outcomes. Structures, example for that, I'm measuring the beds, availability of medications, availability of the staff, measuring also availability of the crash cart, medication, life-saving medications, availability of equipment, availability of hand hygiene, alcohol gel, for example. This is means I'm measuring the structures. Process, I am measuring the performance inside the العملية نفسها. For example, completing the documentation and medical record, drug administrations, drug preparations. For example, hand hygiene performance itself, how the staff will be do it. This is also on a process measurement. Any steps or any intervention given to the patient during his admitted or is inside the organization, that means will be a part of the process measurement. The outcomes, I'm measuring the outcome of this process because the structure and process will be leading to the outcomes. Outcomes like what? The outcomes like, for example, patient satisfactions, customers, employee satisfaction, mortality rate, infection rate, and this is also will be one of the outcomes for my performance. I will tell you an example. In case of you are not measuring all these three areas, but you have a high infection rate in your organizations. This is an outcome, and you go back to the process if you are measuring the hand hygiene, and you found the hand hygiene as also is the compliance rate is high. What's the problem? I have infection rate is high, but also the hand hygiene compliance is high. For, let us to say above 85 or 90, for example. What's the problem? I will go back to the structure. Availability of alcohol gel, for example, in every unit or rooms or any areas required to be available. And I found that month, this alcohol is not providing for more than 20 days or 15 days. This is a problem, which lead me to the outcome is not so well. That means sometimes, when you are going to measuring, if you are measuring this three areas, it will help you how to be identifying where is the area of improvement and how to be deal for and how to be make an intervention to be helped. The information for indicator, I'm going to say it very quickly, the indicator statement, definition of the term, rationale for choice, dimension of quality being assessed, definition including in your rationale of choice, سياق من اختيار هذا المؤشر برضو dimension of quality being assessed ما هو البعد الخاص في الجودة اللي راح يقيس هذا المؤشر definition including the excluding criteria
هذه مهمة جدا أن تعرفني أنا وين الأريا اللي راح أعملها قياس. عملية الديفينيشن of the enumerated denominators and how I will select my enumerator and denominators. في السؤال the process of indicators defined as one of the measure that measure what? The process indicator. Activity carried out to provide care or services, significant events that require further investigation, unexpected or negative variations, the appropriateness of procedure or treatment. What do you think the answers? Correct. The answer is A, and activities carried out to provide care or services. That means this is the process. I think based on time, I reach now 10, and we have a quality performance improvement model. If we starting this model, this will take time, but this is will be, inshallah, proceed to the next lectures. We will start, inshallah, next lectures in and Tuesday, inshallah, next Tuesday, and inshallah, we'll start on time, and I'm trying to be my best to be covering the models, and I will also covering some areas related to the KPIs, not KPIs, means tools will help me how to be carry out my performance or make them implementing my methodology for improvement in my organization. Thank you to everyone who attended with me today. شكراً أستاذ هيفا. أتمنى أني اليوم أني حاولت أني أوفق وأقدر يعني باقي تقريباً يمكن حوالي من 4 إلى 7 سلايدات ولكن راح نأجل هذه نظر لضيق الوقت وأعتقد أني أنا عشان أكون مرة معاكم في الأون تايم وإن شاء الله الأسبوع القادم نقدم خاص في موضوع الـ methodology or models وراح نكمل على موضوع التولز وراح نغطيها بإذن الله how to make monitoring for our performance in case and how I'm maintaining my gain. يعطيك العافية أستاذ عايد. Thank you so much. Very interesting lecture. And there is a huge interest from the audience على team management. So for our audience, حضورنا الكرام, you are not forced to stay more than 1 hour. If you want to leave, it's up to you. We will continue taking some questions and having fruitful discussion with Mr. Ayed. حضورنا الكريم اللي حاب يمشي يتفضل يترك المحاضرة. احنا راح نكمل نقاش نتناقش بعض الأسئلة الهامة عن التيم مانجمنت. بالنسبة للشهادة ما يأثر حضوركم أكثر من ساعة أو أقل من ساعة بشوي. أيضا رسالة لكم أرجوكم يعني احنا يجينا كثير رسائل عن الشهادات. احنا يهمنا يا ناس المعرفة التطوير الشهادة هذه خلاص يعني عندك شهادة شهادتين ثلاثة it's fine فياريت يعني كثرة الطلبات على الشهادات هذا صار يعني شوية نوعا ما كثير عموما هي توصلكم إن شاء الله خلال هالأسبوع بإذن الله. طيب نبتدي ناخذ الأسئلة. في أسئلة عجبتني هنا من الأخت رحاب تسأل أستاذ عايد هل الفاسيليتيتر لازم يكون quality professional؟ It's not, it's almost in case if the quality is represented in the team should be there. Not means to be a professional, but at least he knows the concept of quality and he knows some of tools because he's... Yeah, هل لازم هو يكون الفاسيليتيتر أو ممكن أحد ثاني؟ لا هو الكواليتي دائما هو اللي يكون فاسيليتيتر لأنه دائما هنا نقول في البرفورمانس امبروفمنت بروجكت you should have one quality representative. لانه في بعض الميثودولوجي والتولز من اللي راح يعطيهم اغلب اللي احنا سلكتنج ذا تيم ما يكون عندهم اويرنس اباوت ذا تولز او اويرنس اباوت الميثودولوجي ستيبس او ستيج فنحتاج انه كواليتي ريبريزنتيف سام تايمز ان سام اورجانيزيشن ذي هاف اوريدي ذي تريننج اول ذا ستافز اباوت ذا كواليتي كونسبت اند ذي هاف اولسو ا كومبتنسي تيست فور ذم يعني سام اوف ستاف ذي هاف ا نوليدج اند They can carry out the facilitator inside their teams, but not
I prefer to be the quality representative. I know some hospital, they have only two or three quality representative in the whole organization. That means you cannot any divide all three to attend all the project inside the organization. But he can train others, and he can exactly. Exactly. Yes. يعني دائما بروفيسور زائري يقول knowledge transfer. Transfer. Yeah, yeah, you need to build your army quality champions بالarea وبالunit. يا صحيح، لأنه إحنا يمكن اشتغلنا في موضوع في بعض المستشفيات عندنا، اشتغلنا على موضوع إنه نعمل كورسات متكررة في نفس السنة نفس الكورسات. الهدف منها زي مثلا اليلو بيلت للسيكس سيجما عشان يعطيك منهجية السيجما ويكون الناس عارفينها بشكل جيد. مثل عملية الكواليتي كونسبت اند بيشنت سيفتي نركز عليها على موضوع الديمنشنز والديفينيشنز، ونركز على موضوع التولز، ونركز على موضوع الامبروفمنت ميثودولوجي ان بريف نوت ان ديتيلز بات ات ليست يو نو ذا ستيبس. يعني يو كانت جو تو ذا فور اكزامبل going to the selection or plan if you don't identify your area of improvement. Okay. في هنا عندنا بعد سؤال ثواني. عندنا سؤال، هل الفريق لازم يكون من كل تخصص صحي؟ لا. الفريق أنا قلت قبل شوي، الفريق لابد أن يكون حسب البروسيس أو الأريا اللي أنت راح تتحسنها. يعني مثلاً أضرب لهم مثال، أنا ما دامني ضربت مثال كثير على موضوع النو شو، إذا أنا بحسن موضوع النو شو فأنا الآن لازم أعمل فلو تشارت لتتبع المريض من دخول العيادات لحد ما يخرج من العيادات. عند دخول العيادات وين بيروح المريض؟ بيروح للريسبشن. معناته لازم يكون واحد من الريسبشن ريبريزنتيف للفريق. إذا راح للعيادات للتمريض راح يأخذون منه الفايتال ساينز، معناته واحد من التمريض راح يكون من التمريض. الثالث راح للطبيب راح يكون واحد من الأطباء، يكون من الإدارة العيادات، يكون من الصيدلية لأن المرحلة الأخيرة اللي يمر فيها، يكون مثلا من الجودة ممثل، إذا يكون من القيادة ممثل. بس عندي شرط للممثل، دائما أقول لازم يؤثر ويتأثر الفريق العضو. يعني بعض المرات إذا طلبنا representative من النيرسينج فتكون بعض المرات يكون الكواليتي نيرس اللي موجودة في القسم فوق، يعني موجود عند الإدارة، ما احتاجها هذه، انا احتاج الممرضه اللي شغاله في العيادات هي اللي راح تكون ريبريزنتيف للتيم او ريبريزنتيف للنيرسينج في الفريق نفسه. فدائما حاول ان يكون افكتيف ان افكتيف، يعني هو يؤثر ويتاثر بالعمليه عشان انت تضمن عمليه الامبلمنتيشن. برضو انت حاول كلمه انه يؤثر معناته اني باخذ الهيد نيرس في الاوبدي، يؤثر معناته باخذ الاوبدي ليدر ما هو النائب قدر ما يستطيع انه الدايركتور او المانجر، يؤثر اللي هو السوبرفايزر حق الاوبدي فارمس، يؤثر اذا كان